مومنین کرام، ہوں تھوڑے سامنے فخر الزاکرین استاد الزاکرین جناب قبلہ ملک جعفر تیار صاحب کی طرف فرمان گئے، اور انہوں نے بعد قبلہ تقی قیامت صاحب. بیٹا تکی
عزت دے دے سطر سننی لطف لے جتنی حدیثاں رئیس انبیاء نے ارشاد فرمائیاں ہر حدیث دی ابتدا ہو رہے انتہا ہو رہے اس علاقے لے آؤں اللہ دی کائنات یہ پہلی حدیث ہے جدی ابتدا بھی حسین انتہا مجلس کی ترتیب شان توحید شان رسالت شان امامت یہ بندے چلاکی کر دیں جو شیعہ سب کچھ علی نو سمجھ توحید کی گل نہیں کرتے مولا امیر فرمائیں دن میں اللہ نہ آکھو باقی سب کچھ میں اور میرا امام فرما رہے امیر المومنین فرما رہے ہیں من کتنا فخر ہے جو تو میرا خالق تواڑے بچے جیوان لو جی شان توحید کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے ادراک سے بالا ہی تیری حمد و ثنا شیعہ دا معیار ویکھو یار شیعہ دا معیار ویکھو جتوں تک میری آواز جا رہی کب کیسے کہاں کس کو خبر کون ہے کیا ہے ادراک سے بالا ہی تیری حمد و ثنا بندے ہیں وہ تیرے تیرا یہ شرف ہے کہ تو چودہ کا خدا اللہ تعالی دعا لطف آرے بھاویں گھٹ بولو نا میں راضی ہوں مقصد پڑھن دا سمجھاؤں لا اللہ اکبر تعریف کی ہوں دو جہان بڑا مزہ آ رہا ہے گل کرن دا تواڈے سنن دا
ذہن تیار ہوئے نو بھائی فرشتہ در پہ بسا دے ترام آتا ہے خدا کے بعد تمہارا ہی نام شان توحید ہوں شان رسالہ بھائی اگر اسی منن ترتیب بدلیا نتے اسی ابتدا علی تو کریا تے توحید نو پیچھے لے آئے میں پہلے شان توحید پڑھی ہوں شان رسالہ تواڈے بچے جیوان تسا آپ جیو فرشتہ در پہ بسا دے ترام آتا ہے خدا کے بعد تمہارا ہی نام آتا ادب کلیم کلیم ہوں گے تمہیں کلیم سے کیا نسبت تمہارے گھر تو خدا کا کلام آتا ہون شان امام ویکو مجلس کی ترتیب ویکو شان توحید شان رسالت شان امام تھوڑے بچڑے جیوان حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے ادب یا عمران علیہ السلام پھر سنو حیدر کے مدارج کو گھٹانے والے سن عظمت معصوم چھپانے والے ذرا جاگ کے بنا عمران علیہ السلام کے بیٹے کو ملائکہ بھی نہ سمجھے تم کون ہو غیروں میں ملانے میں اپنی مرضی نال پڑھتا
ਜੇ ਤੁਹਾਡੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਵੀ ਆਪ ਕਰ ਸਕਦਾ। 2018 ਚ ਮੈਂ ਨਾਤ ਪੜ੍ਹੀ ਔਰ ਉਸ ਨਾਤ ਨੂੰ ਇਤਨੀ ਪਜ਼ੀਰਾਈ ਮਿਲੀ ਤੇ ਮੋਬਾਈਲ ਬੰਦ ਕਰਾਇਆ ਤੇ ਮੈਂ ਅੱਜ ਪੜ੍ਹ ਸਕਦਾ। ਤੇ ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਆਪਣੇ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਔਰ ਜਮਾਤ ਬਾਈਆਂ ਦੀ ਖਾਤਰ ਦੋ ਸ਼ੇਰ ਨਾਤ ਦੇ ਤੇ ਬਾਕੀ ਮਜਲਿਸ ਬਾਣੀਆਂ ਦੀ ਸਲਵਾਤ ਬਾ ਜਮਾਤ। ਜਿਸ ਦੌਰ ਚ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿ ਵਸੱਲਮ ਦਾ ਨਾਂ ਅਰਬ ਚ ਬੰਦੇ ਡਰ ਡਰ ਕੇ ਚਾਹੁੰਦੇ ਹਨ, ਉਸ ਦੌਰ ਦੇ ਵੱਡੇ ਨਾਤ ਖਾਨ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਾਲਿਬ। ਮਜਲਸ ਹੋ ਗਈ, ਮਜਲਸ ਹੋ ਗਈ। ਯਾਨੀ ਅਰਬ ਦੇ ਜ਼ਰੇ ਜ਼ਰੇ ਤੋਂ ਜਨਾਬ ਅਬੂ ਤਾਲਿਬ ਨੇ ਮੁਹੰਮਦ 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 ਮੁਸਤਫਾ ਨੇ ਵਾਅਦਾ ਕੀਤਾ, ਚਾਚਾ ਤੂੰ ਅਰਬ ਦੇ ਜ਼ਰੇ ਜ਼ਰੇ ਤੋਂ ਮੁਹੰਮਦ ਬਣਵਾਇਆ, ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਦੇ ਜ਼ਰੇ ਜ਼ਰੇ ਤੋਂ ਅਲੀ ਬਣਿਆ। ਆਲਮ ਦੀਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰੋ, ਸੁਨੀਆਂ ਦੋਵੇ ਜਾਂ ਸ਼ੀਆ ਦੋਵੇ, ਆਲਮ ਦੀਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰੋ, ਸੁਨੀਆਂ ਦੋਵੇ ਜਾਂ ਸ਼ੀਆ ਦੋਵੇ। ਔਰ ਆਲਮ ਦੀਨ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਸ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਅਲੀ ਬਤੂਲ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹੋਵੇ।
ماشاءاللہ بڑا مزہ آ رہا ہے پڑھن دا تہاڈے سنن سنن علامہ اقبال فرمائیں دے دین ملا کیا مجمع شاہ جی مزہ نہیں آ گیا با میں اج شروع کیتا تے اگوں نہ سنا دے چلو جعفر تیار جی نہ منو ملا دی تے منو دین ملا حضرت علامہ اقبال فرما رہے ہیں دین ملا فی سبیل اللہ جیندے رہو ملا پہ آ گئے جو حضرت ابو طالب دی زندگی دے آخری لمحات بند کمرہ ملا دے میں سنتا پیا کہ رسول پاک نے جناب ابو طالب دے کان تے منہ رکھیا تے مدم جی آوازیں پیا دین چچا تسا میرے محسن اعظم ہو میری زندگی نو جدہ خطرہ ہوندا ہی تسی میں جا لین دیا ہو علیم سما دے دیا جاگ دے بیٹھے ہو کوئی ہر ویلے خیبر خندق سن دے ہو حافظ ہو خیبر تے خندق دے لیکن دو سترہ پیغمبر دی عظمتیں سن چچا بند کمرہ ہے سننے والا کوئی نہیں تہاڈی وجہ تو محمد رسول اللہ پڑھیندا پیا اگر تسی میں نہ بچائیں دے تو ملا رام رام کریا محمد رسول اللہ نہ پڑھتا جناب ابو طالب دے کان تے منہ رکھ کے رسول فرما رہے ہیں چچا سننے والا کوئی نہیں تہاڈی زندگی دے آخری لمحات تے پردہ کرن لگے ہو دنیا چھوڑن لگے ہو میں محمد تہاڈی منت کرتا ہوں کلمہ پڑھ لو بھائی مدم مدم آواز انج ہی ہوندی ہے جب کہ او اے بات مدم تے نہیں نا دی مدم دی مدم آواز کہنا دینا آہستہ جی آواز مار دینا چچا اب بتا دے سننا نہ لگ کوئی نہیں کلمہ پڑھ لو کلمہ اوے ملا تیرے کان اتنے پتلے جو بات کمرہ دی گل سن لئی قدیر تے مر گیا بیٹا مزہ آ رہے اچھا یہ چلاکی چلاکی مطلب حضرت سلیمان پیغمبر دی تلی تے کیڑی تے ملا نے اتنے قیمتی لینس لوائے ہوئے کہ ہتھے کھلو کہ سلیمان پیغمبر دی ہتھیلی تے کیڑی نظر آ چلاکی دی حد نہیں مک گئی سلیمان پیغمبر دی تلی تے کیڑی نظر پہ آ گئی ہے محمد دی مہر تے علی نظر نہیں آیا عظیم مجمع چار سو چودہ لے ہوں شیر میں اوپڑا لگانا کدہ بولن کدہ بد قسمت ہے وہ بندہ جنہوں اللہ زبان بھی دیتی تو بادشاہ سے ذکر نہیں پہ چاہتا من قسم نے محمد دی شرافت دی میں اس گھر دا ذکر پہ کردا جے دے ہتھ تے پتھر بنے دا ماشاءاللہ بڑا مزہ آ رہا ہے مجلس دا پڑھن دا تے سنو لو جی شعر میں پڑھنا جتنا تہاڈے ماواں نادے علی پڑھ کے دودھ پیوائے نا پوری طاقت نال تسا بولنے میری شہرت واسطے نہیں اپنی جنت واسطے جناب ابو طالب دی شان دا شعر نعت پڑھنا چاہنا اللہم سیدنا عمران سیدہ کونین
پوری طاقت نال جواب دینا ہے پورے جذبے نال میں ملائکہ دا سردار ہاں
ਜਿਵੇਂ ਪੈਗੰਬਰ ਇਸਲਾਮ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮਾਲਕ ਨੇ ਮੈਨੂੰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਬਣਾਇਆ। ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ, ਮੈਨੂੰ ਬੜਾ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਸੁਣ ਬਾ। ਮੈਂ ਕਿਸੇ ਦਾ ਫਿਕਰ ਬੀਬੀ, ਮੈਂ ਵੀ ਕੋਈ ਆਮ ਨਹੀਂ ਤੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਆਇਆ ਵੀ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਭੇਜਿਆ। ਬੀਬੀ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੋ, ਪਰਦੇ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰੋ, ਮੈਂ ਇਮਾਮ ਮੁਤਕੀਆਂ ਦਾ ਸਲਾਮ ਕਰਨਾ ਹੈ, ਮੈਂ ਤੌਹੀਦ ਦੀ ਤਰਫੋਂ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਵੇਖੋ ਜੀ, ਤੌਹੀਦ ਦਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਜਬਰਾਇਲ ਜਦੋਂ ਵੀ ਆਏ ਨਾ, ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਕੋਲ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਲਾਮ ਇੱਕ ਵਾਰੀ ਕੀਤਾ, ਅਲੀ ਦਾ ਸਲਾਮ ਦੋ ਵਾਰੀ ਕੀਤਾ, ਯਾਨੀ ਵਹਿੰਦਿਆਂ ਵੀ ਆਹ। ਬੀਬੀ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੋ, ਮੈਂ ਇਮਾਮ ਮੁਤਕੀਆਂ ਦਾ ਸਲਾਮ ਕਰਨਾ। ਜਵਾਬ ਸੁਣਨਾ, ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਠਹਿਰ ਕੇ ਆਵੇ, ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਨਹੀਂ। ਜਬਰੀਲ ਤੇ ਬੀਬੀ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਪੁੱਛ ਸਕਦਾ ਮੈਂ ਜੋ ਕਿਆ ਮਸਰੂਫੀਆਤ ਤੇ ਜੋ ਤੌਹੀਦ ਦਾ ਪੈਗਾਮ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਮਲਾਇਕਾ ਦਾ ਸਰਦਾਰ ਆ, ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ, ਉਹ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਕੰਮ ਹੈ ਜੇ ਤੂੰ ਮਲਾਇਕਾ ਦੇ ਸਰਦਾਰ ਨੂੰ ਪੁਜਾਦੀ ਹੈ? ਮੇਰੇ ਕੋਲ ਟਾਈਮ ਨਹੀਂ। ਉਸ ਇਬਾਦਤ ਦੇ ਬਾਰੇ, ਉਸ ਮਜਬੂਰੀ ਦੇ ਬਾਰੇ, ਉਸ ਮਸਰੂਫੀਆਤ ਦੇ ਬਾਰੇ ਮੈਂ ਪੁੱਛ ਸਕਦਾ, ਉਹ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਕੰਮ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਤੂੰ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੋਲ ਰਹੀ, ਅਲੀ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਨਹੀਂ ਕਰਾ ਰਹੀ? ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਸ ਵਕਤ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੇ ਬਰਤਨ ਧੋ ਰਹੀ ਹਾਂ। ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ ਕਿਆ, ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ ਕਿਆ, ਇਸ ਵਕਤ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੇ ਬਰਤਨ ਧੋ ਰਹੀ ਹਾਂ, ਠਹਿਰ ਕੇ ਆਵੇ, ਮੈਂ ਤੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਕਰਦਾ। ਜਬਰਾਇਲ ਵਾਪਸ ਚਲਾ, ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਨਹੀਂ ਜੋ ਮੈਂ ਲੰਬੀ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹਾਂ, ਮੇਰੇ ਬੇਟੇ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਮੁਲਾਕਾਤ ਮਜ਼ੀਦ। ਜਬਰਾਇਲ ਵਾਪਸ ਚਲਾ, ਚਲੋ ਇੱਕ ਸਤਰ ਪੜ੍ਹ ਦੇਵਾਂ ਤਾਂ ਕਿ ਪਤਾ ਲੱਗੇ ਜਬਰਾਇਲ ਦੀ ਰਫ਼ਤਾਰ, ਕਿ ਬਿਰਾਵਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਨੂੰ ਖੂਹ ਵੀ ਸੁੱਟਿਆ, ਅੱਲਾਹ ਨੇ ਅਰਸ਼ ਦੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਜਬਰਾਇਲ ਨੂੰ ਕਿ ਅਗਰ ਸੱਤਵੀਂ ਸਿਲ ਤੱਕ, ਸੱਤਵੀਂ ਇੱਟ ਤੱਕ ਨਬੀ ਪਹੁੰਚ ਗਿਆ, ਬਸ ਉੱਡਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਨਾ ਕਰ। ਅੱਲਾ ਦੱਸਿਆ ਨਹੀਂ ਜੋ ਮੁਲਕ ਕਿਹੜਾ ਹੈ, ਖੂਹ ਕਿਹੜਾ ਹੈ। ਅਰਸ਼ ਆਜ਼ਮ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਬਰਾਇਲ ਅਗਰ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਸੱਤਵੀਂ ਸਿਲ ਤੱਕ ਪਹੁੰਚ ਗਿਆ, ਬਸ ਪ੍ਰਵਾਸ ਤੇਰੀ ਖਤਮ। ਬਸ ਤੌਹੀਦ ਨੇ ਆਖਿਆ ਅਜੀ ਸੱਤਵੀਂ ਸਿਰ ਤੱਕ ਨਬੀ ਨਹੀਂ ਗਿਆ, ਜੋ ਪਰਾਂ ਤੇ ਝਲ ਕੇ ਵਾਪਸ ਆ ਜਾਏ ਆਪਣੀ ਅਮਾਨਤ ਸੰਭਾਲ। ਯਾਨੀ ਪਰਵਾਜ਼ ਦਾ ਇਹ ਮਿਆਰ ਹੈ। ਬੀਬੀਆਂ ਦੀ ਵਾਪਸ ਚੱਲ ਜਾ, ਜਬਰਾਇਲ ਰਸਤੇ ਚੱਲ ਗਿਆ, ਫਿਰ ਆ ਗਿਆ, ਤਕਲਬਾਬ ਕੀਤਾ, ਜ਼ੰਜੀਰੇ ਦਾ ਹਿਲਾਇਆ, ਯਾਨੀ ਕੁੰਡਾ ਖੜਕਾਇਆ, ਅੰਦਰੋਂ ਮੱਧਮ ਜਿਹੀ ਆਵਾਜ਼ ਆਈ, ਹੁਣ ਸਰ ਚੁਕਾ ਕੇ ਦੇ, ਅਨਾ ਖਯਾਤੁਲ ਹਸਨ, ਮੈਂ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਦਰਜੀ। ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜੱਟ ਪਹਿਲੇ ਆਇਆ ਤੇ ਆਖੇ ਮੈਂ ਸਰਦਾਰ ਹਾਂ, ਇਹ ਥੋੜਾ ਵਕਤ ਗੁਜ਼ਰਿਆ ਤੇ ਉਸ ਬੂਹੇ ਤੇ ਪਿਆਦਾ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਕੰਮੀ ਆ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਦਰਜੀ ਆ। ਜਬਰਾਇਲ ਦੇ ਬੀਬੀ, ਇਸ ਘਰ ਦੀ ਤਹਾਰਤ ਦੀ ਕਸਮ, ਪੱਕ ਹੋ ਗਿਆ ਜਿਸ ਬੂਹੇ ਤੇ ਮੈਂ ਆਇਆ ਖੜਾ, ਇੱਥੇ ਸਰਦਾਰੀ ਨਹੀਂ ਚੱਲਦੀ, ਤਾਬਿਆਦਾਰੀ ਚੱਲਦੀ। ਸਾਰੇ ਬਦਲੋ ਖੁਸ਼ ਬੈਠ। ਜਬਰਾਇਲ ਦੇ ਅੱਛਾ ਵਕਤ ਨਹੀਂ ਪਈ ਲਮਾਣ ਨਾ। ਜਬਰਾਇਲ ਦੇ ਬੀਬੀ, ਮੈਂ ਪੁੱਛ ਸਕਦਾ ਇਹ ਮਕਾਮ ਇਖਤਿਆਰਾਂ ਤੇ ਕੰਟਰੋਲ ਤੈਨੂੰ ਕਿਵੇਂ ਮਿਲੇ? ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਪਾਕ ਨੇ ਜਿਹੜਾ ਜਵਾਬ, ਇਹ ਕਸੀਦਾ ਸਨ 97 ਚ, ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਮੈਂ ਸ਼ਾਮ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਦੇ ਹਰ ਤੇ, ਹੁਣ ਵੀ 5 ਦਿਨ ਮੈਂ ਸ਼ਾਮ ਰਹਿ ਕੇ ਆਇਆ। ਉਹ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਉਸ ਬੀਬੀ ਦੀ,
کہ دروازہ ہون بھی بند آ تو چابی انہیں دیتی انہیں آخیا توں آپ دروازہ کھول تو بی بی دا سلام یاد رکھو مالکا نال کدی دھوکھا نہ کرو واسطہ نے امام حسین دا اللہ دی طاقت دا نام حسین جو منگسو مل سی جبریل زمین میں پوچھ سکتا ہے مقام میں اختیارات کنٹرول تن کیوں ملے جناب فضا پاک نے جلی گل کر بی بی آدی حبش دی چھوڑ کے شاہی میدان سعادت تے آئی حبش دی چھوڑ کے شاہی میدان سعادت تے آئی حبش دی چھوڑ کے شاہی جبرائیل راجہ میں سردار ملائک میں سردار ملائک میں رسول دے نال معراج چ گیا میں محمد دے نال معراج بی بی آدی زمین چھوڑ کے عرش تے معراج کرنا کوئی کمال میں جناب فضا فرما رہا ہوں Thank you.
سن 2017 چ سن 97 پہلی مرتبہ جب میں شام گیا نا جی غلط بیانی کرے محمد متھے نہ لاوے 12ویں دی کرسی ہے 12واں یقینا موجود 12واں غائب نہیں اسی غائب 12واں موجود ہے 12واں موجود ہے اسی غیر حاضر ساڈیو معرفت نہیں جو اساں نال ویکھی ساڈے کافر نال 14 سیدات ایک چھوٹی سیدہ دی موت دامن چھات رکھیا دی اما جلدی ٹرو بھیڑ ود دی وے سیدہ دی آ دی اے تو کوئی سکینہ تو چنگی اے اے ہوا بالا رجتے پیو دے قاتلا تو جڑکی دی سید زمان در شاہ سالار کافر مولا درجات بلند کر مفسر قرآن علا مساجد تکویران امان پورے 11 منٹ لگن بازار شاہ مبور کریں دے بازار مقیلا مساجد تکوی دے انجورت میں آکیا کملا میں پہلی بار آیا بازار چرنے نہیں ان رو دے کیوں ہو فرمین جعفر تیار جس بازار یارہ منٹا تو لنگ آیا ہے اس بازار چ زینب دے 45 گھنٹے لگے کدی اس گلی میری ماں باپ بہنا دیا ہوں میری مرشدہ دیا میرے جواناں 26 وار تے زواراں بھین وراواں دا دعا پہ مگدا اللہ تمن شام لے ونے میں 5 دن رہیا شام میں صبح دی نماز پڑھن ویندا بی بی دے حرم وچ جدن تعلیل تے آ کے سجدہ دے دا محسوس ہوتا پوچھ دی پئی ہے میرے برا کیویں پہ وس بھائی مشکل ترین دعا منگ لیا اپنی دھیاں نوں گزارش کرے نا وسدیاں گھراں دیاں دھیاں ہو جدائی مجلس چایا کرو سونے دے زیور جانو روڑا یوں دے لہے دے زیور مسلمانا ایو جے زیور پوائن جڑی قبر اتنا حد لائے ایک گزارش پردے دارنوں کی تھی ایک گزارش اپنے جوانوں معافی دے دروازہ توبہ دے دروازہ بند نہیں ہویا ہر ویلے معافی مل سکے ہر ویلے سونے جوان ماں پیو نصیب ہو بہنا براواں نصیب ہو جی علی ولی اللہ پڑھدا ہے منت کرے نہ بھول کے شراب نہ پیوے اس شراب کی وجہ تو 9 گھنٹے تو بعد آدا کیڑی زینب فضا دی قبر چ جڑے نیت کے آئے ہو کلا نہ فرشتے پریشان ادن ویندیا سردار ملائکہ جبرائیل کول 2 قدم ٹرین جبرائیل نے تاج لائے ہوئے ملکہ وفا دی قبر دا سلام پیا کرے لمان نوے ختم پیا کرے نا جبرائیل آدھے چپ کیوں ہو ادن سردار ملائکہ اے امتیاں جو پہلی مستور ہے جنہی قبر داخل نہیں ہو سکتے جبرائیل آدھا ہے کیوں
فرشتے آدن اس مزدور دی قبر چ بتولا پائی بیٹھے اسا سیدا دی دے حیا واسطے قبر داخل نہیں ہوئے جبرائیل آدے بم چنگا کیتا بڑی عزت والی مزدور 414 لے آؤ سمجھ نہیں آدی جدی عزت ملائک کرے دن مسلمان دن مسلے تو کھل گئے جدی ادایا بغیر قرآن تو کلام نائن کرے آئی دے دور دے لوگا دن کیا ہویا جو عرب دی عورت خالی بن گئی فرشتے دن اسا قبر داخل نہیں ہوئے رون والا کون ہے رواون والا کون ہے جبرائیل دے تانو کیا پتا شام دا مہاری کھنڈر دا ماری دادی تورو دا بیٹھ شام دا مہاری Check out the-